شالا وسدا رہے دربار۔ بڑی مہربانی جناب۔ شالا وسدے رہو، شالا وسدا رہے دربار سئیں شیخ سلطان دا اے۔ شالا وسدا رہے دربار سئیں شیخ سلطان دا اے۔ شالا وسدا رہے دربار سئیں شیخ سلطان دا اے۔ بڑا سوہݨا اے میں مزار سئیں شیخ سلطان دا اے۔ بڑا سوہݨا اے دربار سئیں شیخ سلطان دا اے۔ شالا وسدا رہے دربار سئیں شیخ سلطان دا اے۔ ایندا ݙسدا اے شان سوایا۔ ایندا ݙسدا اے شان سوایا۔ جئیں تھل دامان وسایا۔ جئیں تھل دامان وسایا۔ ݙٹھا وکھرا یار وقاص سئیں شیخ سلطان دا اے۔ ݙٹھا وکھرا یار وقار سئیں شیخ سلطان دا اے۔ شالا وسدا رہے دربار سئیں شیخ سلطان دا اے۔ ایندا رب نے شان ودھایا۔ ایندا رب نے شان ودھایا۔ ایں مکھݨ کوں پتھر بݨایا۔ کرامت اڄ وی اتھائیں موجود ہے۔ اے کرامت آکھو سئیں دی اڄ وی موجود ہے۔ تے کہیں آکھیا، سوہݨا میݙا کم تھی ونڄے، میں مکھݨ آن ݙیساں۔ جیلے کم تھی ڳیا، دل دے وچ، توجہ ہے نا، تھوڑا جیہا ملال آیا، بھئی کیویں کراں؟ آؤ توجہ، ایں واسطے عرض کر رہے ہاں، ایندا رب نے شان ودھایا۔ ایندا رب نے شان ودھایا۔ ایں مکھݨ کوں پتھر بݨایا۔ ایں مکھݨ کوں پتھر بݨایا۔ ایں مکھݨ کوں پتھر بݨایا۔ لڳا چرچا چار چدھار سئیں شیخ سلطان دا اے۔ لڳا چرچا چار چدھار سئیں شیخ سلطان دا اے۔ شالا وسدا رہے دربار سئیں شیخ سلطان دا اے۔ بس ایندا آخری شعر سݨاواں، ایندے ناں توں صدقے جاواں۔ ایندے ناں توں صدقے جاواں۔ لکھ شعر فرید سݨاواں۔ واہ، واہ، واہ۔ لکھ شعر فرید سݨاواں۔ ہک وار تاں بݨ حبدار سئیں شیخ سلطان دا اے۔ ہک وار تاں بݨ حبدار سئیں شیخ سلطان دا اے۔ شالا وسدا رہے، شالا وسدا رہے آستانہ۔